حالت آ هاڻي. هڪ مهنگائي ماري ڇڏيو آ، پئسو آهي ڪونه، ڪم کان ويم منهن به ڏي، ان به چيو ته اڄ ڪم تي نه اچو. هاڻي ڪلهه پاڻ اچي چئي ويو آ دڪان تي ته در دريون هن مان کي ٺاهي ڏي. ڪامل سومري ڏي وڃي ٿو، ڪلي ان ڏي علي ڏي وڃي ٿو، ڪڏهن ڪنهن ڏي وڃي ٿو. هاڻي ڪلهه وري مان ڏي فون ڪئي اٿئي ته اچي در دريون ٺاهي ڏي، وري ويومانس چي ناهي ڪم. هاڻي گهر ڏي اٽو به ڪونهي، سودو به ڪونهي، کنڊ به ڪونهي، پتي به ڪونهي. مالڪ ٿيا ته خودڪشي جهڙا آهون، خدا جو قسم آ. ٻيو وري مکڻو ڏسو، هر ڇهين مهيني دعوت، ڪڏهن گگري جي دعوت آ، هاڻي وري جو ننڍو ننڍو پٽ اٿس، هاڻي وري ان جو طور اڳلي سال به ڪرايو هئائين. ٻه ٻه طور ٿيندا آهن ڇا؟ هاڻي ڪنڍي به ڏيون، پونت به ڏيون، پير به ڏيون، مصري جا به ڏيون، آنيون ڪاٿئون؟ اهو سوچن ئي نٿا ته بابا ساريون لهين پوء دعوتان ڪيون. اسان جي ڄڙ نڪري وئي آ. اهڙي اي محبت شيخ تنهنجي در دريون الائي ڪڏهن ٺهندا. هڪ ڊکڻ نه اٺ ڊکڻ ڏسيا اٿئي. هاڻي وري ماکي به چئين ته اچ. مالڪ ڪر ڪا ڀلائي رب پاڪ. واھ منهنجا مالڪ واھ. سبحان الله سبحان الله. واه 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 واه. هاء هاء. وڃي ڏيان ٿو مائي کي، چوان ٿو هي ٿي وڃي هاڻي 500 پونت ڏيس، 500 جي 300 جي ڪنڍي وجهيس، 100 ميندي جي گهور ڏيس، 100 ڇا چوندا آهن هو، ها اهو پير چوندا آهن، مصري چوندا آهن، پنج مانجي منهن ۾ هاڻي خوشي ۾ خبر ئي نٿي پئي. خير آ. واهه مالڪ واهه، ڀلائي ڪئي الله جو قسم آ. واهه منهنجا رب واهه، اهڙا لوڏا ڏي ڀلي جنگ ڀڄي ته ڀڄڻ ڏيس، هي منزل نه کٽي. خدا جو قسم آ. آئي آئي 500 جو اٽو به ٿيندو، ڪلو کنڊ، پاء گيهه، سڀ ڀلائي ٿي وئي مالڪ جي. واهه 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 واهه. ڪير اچي ته نٿو نه، ائين نه ڪو چئي ته مانجا آهن. هل ڏسندو وڃان ٿو. واهه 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 واهه. سبحان الله، هي رستو ته کٽي ئي نه. واهه ڙي محبوب واهه. ڪيئن چيو ته هاڻي ايڏو پنڌ پري ٿي هيڏو هيئن ولو ڪري وڃ وڻن مون گرمي يا ڇانو مون. واهه هاء هاء. يڪا ميڻا ڏيندي هي. اڄ وڃي چوانس ته هي 1000 وٺ وڃي وڳو وٺ، هي سودو وتي ويندومانس، هي هوڏي ويندو مکڻي جو. واهه رب واهه، شڪر آ. ڀئي هاڻي در دريون ڪينسل آهن، هاڻي وڃي ٺهرايو نه علي ڪو ٺهرائي نه ٺاهيندومانس. الله ڏي ٿو نه ماکي، ڏنئي نه مالڪ منهنجي رب پاڪ. خوشي ۾ خبر ئي نٿي پئي نالي ۾ ڪنڊا لڳا. اهڙا ڪنڊا ڪيئي لڳن مولا جو قسم آ. واهه واهه منهنجا مالڪ واهه، رنگ ڪري ڇڏي اڄ صفا اصل، خدا جو قسم آ. شام رفيق کي به چوان ٿو اچ هوٽل تي ڪڙهائي کا، 1000 ويندو نه. ميڻا ڏيندو آ يڪا ته تان ماني نٿا کارايو. چوان سچ ڀر پنهنجو پيٽ. ها هلڻ واري به ڪيان ائين نه جو پويان مالڪ اچي وڃن لڳن موچڙا. واه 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 سبحان الله، خدا جو قسم آهي رستو کٽي ئي نه. واه منهنجا مالڪ واه، سبحان الله، خدا جو قسم آ. ساهه ڪڍيو هي، مان چيو همراهه هئا. هڻ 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 باقي ٻيو چڪر به هڻ هڻ، اهڙا نوٽ ملن خدا جو قسم آ. واه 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 مالڪ واه، هي رستو ته کٽي ئي نه، خدا جو قسم آ. ماکي وڃڻو هيئن هو ته آيو هيئن ها. واه سبحان الله سبحان الله واه، پئسو اها شيء آ، سائونڊ ئي مٽ ٿي ويو. واه واه، هاڻي ته خشڪي کان آواز ئي بند ٿي ويو هاڻي. سبحان الله واه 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 مالڪ واه. واه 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 واه، خدا جو قسم واه. هاي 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 هاي. واهه مالڪ واهه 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 سبحان. چو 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 خير ته آهي ڇا جي کان ڇا جي کان؟ ڇا جي کان؟ ۽ مان اتو گهڙي ميڙيندو آيو آهيان. پئسا. هي ڪاڏي کسين ٿو؟ مان محنت ڪئي آ. محنت ته مان ڪئي آ، اهي رستي تان سڄا مان کيڏري رکيا. هي ميڙيندو کڻندو وڃي پيو. الا ٻڌي سائين، هي زال کي وڳو وٺي ڏيندم، هي زال کي گيهه وٺي ڏيندم، هي مکڙي کي شادي ۾ ڏيندم، هي فلاڻ ڪندم، هي ٽير ڪندم، توکي خبر ناهي ته هيڏي هي به ويٺو آ. مان کي ڪهڙي خبر ته هيڏي ڪو واگهو به ويٺو آ. ٻيو ڇا ٿي کيسي ۾؟ ڪجهه نه، جڏهن هجي نه ته رستي تي ميڙيا آهي. هن به ائين چيو ڪجهه. ڪڍ، چپ، لڙ نه ڪر. ڪڍ ڪڍ ڪڍ. اڄ اڄ موبائل آ. ٻيو ڇا ٿي؟ ڪجهه ئي نه آهي. تلاشي ڏي. صفا اصل بس سڃو. ٽالي ڏي، ٽالي ڏي. ٽوپي لاء، لاء ٽوپي، ڇٻا به لاء، لاء ٽوپي لاء. هن جا ته مان کي پورا نه آيا تڏهن نه لاٿامانس چونپل. وري هي وري چي ته باقي پئسو مليو آ. هتي لڙ نه ڪجانء، چپ ڪري ويهه تيستائين مان ٻيو ڪو گراهڪ ڦاسائي چئين پئسا اڇلي. چپ. ويو بدو. اي ڳالهه ته ٻڌ، تون هتي ڪيئن ويٺو آن؟ مان چيو ادا ائين منهن ڪارو ٿيو، ائين ئي پئسا رکيا، مان به ائين ئي ميڙيندو ميڙيندو هلي سور. مان کي سڄي رات ڪٽيو اٿئي. هاڻي مان جي گهر فون ڪئي آ، چي پئسا وٺي ڏي پوء ڇڏيندومانء. هاڻي گهر وارا پاڙي وارن ڏي ويا آهن، ڪنهن کان مينهن وڌي ٿو، ڪنهن کان سون ڳارائڻ لاء. هاڻي گهر وارن چيو آ پئسا ڏينداسين، تنهنجي جان ڇڏائينداسين. مان کي سڄي رات هاڻي ڳالهه ٻڌ، ڳالهه ٻڌ، رو نه. هٿ هيڏي ٻڌي ويو ٿي ڇا؟ ٻڌي ويو آ مان کي پختو آ سور ٿي ٿي. ڇنڊ ڇنڊ ڇنڊ، ڏڍري وٺي وڃي ٿي. هاڻي ڳالهه ٻڌ، اهو شاپري ڏسين ٿو، هاڻي وري او هيئن ويو ٿي، ان ٻيلي ۾ وڇا وئي ٿو. هاڻي پاڻ ٻڌ، ٻيو ڪوئي ڪونهي. مان هيڏي هوڏي تڪيو آ، جيڏي مهل لوٽ کڻان پيو، ڪير ئي نه وڻ. اچ ته پاڻ هي پاسو وٺي ٿورو ائين ڀت ٽپون ٿا، پوء اها رونبي آ، ڀڄ ڀڄ آهي. نه ڀاء، ڪٽيندي آهي. نه ڪٽيندي. حرامي ٿي ٽپو هلا. تون ٿي اچ. نه مان ماري ٿي، باقي چريو آهيان. اڙي هڻندو لينڊا سان هڻندس. دور پئي، مان وڃان ٿو. پوئتي جي پاڻهي خبر پوندئي.